بڪيرا شريف مان خبر ڏيندا هلون ته بڪيرا شريف لڳ ڊيڳاڻو بوزدار ۾ هر سال وانگر هن سال به سيد حيدر شاهه جواڻي گهوٽ جو ساليانو عرس مبارڪ ٿي گذريو، جنهن ۾ شعبان علي مڱڻهار پاران سيد ٻڍل شاهه جي حويلي تان ميندي ڪڍي وئي. سيد روشن علي شاهه متولي فقير وزير حسين لغاري، رئيس احسن خان بوزدار، رئيس اشفاق خان لغاري ۽ ٻين درگاهه تي چادر چاڙهي ميلي جو افتتاح ڪيو. ميلي ۾ سياسي ۽ سماجي ماڻهن سميت علائقي واسين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ميلي ۾ جهولا، سرڪس، مٺاين جا دڪان ۽ رانديڪن جا اسٽال پڻ لڳايا ويا آهن. روزانو شام جو سنڌي ثقافت راند ملاکڙو جنهن ۾ اتر ۽ لاڙ جا پهلوان پنهنجي زور آزمائي ڪندا ۽ رات جو اسٽيج شو، محفل موسيقي جو پروگرام پڻ منعقد ڪيو ويو جنهن ۾ پي ٽي وي جي فنڪارن پنهنجي فن جو مظاهرو پڻ ڪيو. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس، بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز ۾ دستياب هي. هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي. Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.